اكتيس برا برشل سفريد بس إذا بس أصور لك تو بعد هذه الشخصية أقوله سأصور هذيك لمر وماشان خوك ينحاسك لا ان ويلكان برانكي سمينه سواشا ويدينا waxay tahay ma ogtaa ninka raga in xaaskiisa hortiisa lagu cayn kirin afdal qad badan ahaydno hata duqad la anta tali xaaska ma kafto السلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته ولا قاليق أح وحنا كل سلام يا سلام سلام وغرين بهذا تاي قف حسب نقص وبير سبسكرايب صار صدق كان مقال كان نو لايك لسه مقال كوبا ورمضان كريم قف كسر فرح سمو مقال كان داود رجينا سود هذا هراء حلود هاي نين أياب أركن بعوح وده هواي يابي وما لي ما مقال كان لامد أنت يوتيوب كوجرتي إن هذا ركت حتى بو ليعتو أيا وحلوجي استجف أديات وين كان أنا برانج مدي كركوري een barangigaas qof dhan ayaa naftiisa ku weyn gaar kadib markii la caato uu gaar heer oo bistoolad la soo baxo samarkaasina wiilkaasi oo ku dhufan gaaray hadaba hadii wiilkaasi oo nafbixi lahaa yaa loo heesa lahaa Soomaali barangigaas xun u fahmin la caato ayaa waxa lagu sameeyay barangi foolxun kadib markii wareysi been aan talaaga qaaday een adii wixii sameey jireen qoladaan lahaayo astaan wixii sameey jireen oo kaleeto ayaa wiilinta soo istaagay xaaskiisa u gafay leecato markii uu horeeyay soo dul qaatay hadana mar labaad uu sii gafay mar saddexaadkii leecato wuxuu go'aansaday in isagoo dhanba uu nafta dhaafiyo hadaba barangi ceeb maaha balse nin raga miya rabta in aad xaaskiisa ku horcayso Soomaalida barangi si xun u fahmin hadaba muqaalkan uu leecato saacado ka hor soo dhigay wuxuu sameeyay amba uu yeeshay saameyn aad iyo aad weyn dadkii oo dhan la yaabay dabcan leecato bistoolo la soo baxay hadii uu ku dhufan lahaa ninkan uu ku tiri lahaa yaa loo qabsan lahaa toqonimo waxa ay waxaa qarkood ee xaaskiisa sumeeyo ku horacay wuxuu dhahay waxay dhaxboodbooda social media sabrada soo dhigta ma qabsatid leecato markii uu horeeyay soo dul qaatay mar labaadkii bistoolo la soo baxay wiilkiina si xun u garaacay ee wuxuu ku dhuftay dhowr halaantii uu ku dhuftay okay qaabkee wax u dhaceen ina idin turjumo ma aha muqaalka dhameystiran ila daawada anoo idin ka soo dhaxgelinin muqaalka برانجي غاب قو دعا إليعا تفلعلنتو كسمي أفلقادة لوكي استحاسي سويل كان كسمينا باي لا دعوة بلا سوحا قواتين قايبتا او فيرايو وحان صاري دونا موسيك محايا لي قولاد يوتيوب كحيو مالين عيان قف سدا عاد لو ديلايو وحانا كلا كل مكرا جناح قف كي دونا قايلاد ويل كان كي يريس مركو إليعا تفيرا يوتيوب كيسا اكسو دعوة كرا إليعاتو لكن انيقا وحان صاري دونا موسيك maxay leh haddii wax ay soo gaar karto dhibaato qeyladaas waxa uu maleeynaa dad isdagaalaya muqaalka ila daawada a few moments later soo wiilay aan ka dhigay xiraa muqaalka asxaab kumanaan oo beach ka ku xirnaa wada fiidiyowga waxa uu jiraa aniga waxa ku qancin asxaabtaas uu qancay aniga oo perfect kaliye runta waay ninkaan asxaabtaas uu qancay aad runta waay saxaabtaas uu qancay waxrnu ka hadlayaa laakin bilaaw uu noo socdaa waxaan intii isugu jiraa dad wiil kanaan aad waad istiij waxir abuu way ana weydiinaa inshaallah الله عاوه كل النفس دقيقه تموت هكا دعي دونت انا اللي عترا هذا لوخو على سكوف هذا اللي قال لوخو شخص ثاني بلا سلع عياري انا ودرت دموي كسر نقطي كوبدا قعدتي كوبدا مرتبا عياري انا اغلاق ما مو ودي كرت لكن كامل نوشن تو شيء دم الهن ان انا يوحى ودينا سو حد جرى ما انه هل سؤال بس لي ودي شيء ناكتس مركز كود عن محاسبه محاسبه كود عن ودي بس السؤال بس لي ودينا أنا إلى هاد الحقون عم يجيب بيت شقلينا قميص مقلاة ما شقلينا قميص مقلاة أي واحد أنا ماشي سافر يا أدل قادل أي واحد ويدي وزيب أنا الوقت يعني لو مش صاحبنا ويدينا أي عبون تاني أي شيء الله يا أبا اللي عطوا تعالوا هو قاعد كرسي كبير كيس وحاس حاوي ويدينا إلى هاد كبير بدأ يعني ناكتيس برا برشل سفريد بس إذا بس أصور لك تو بعد هذه الشخصية أقول لك أصور صوبته هذيك لمر وماشي أوكي حاسك لا وقت
أنا واصعب كون هم راكوا هذا اللي من مرة هاي من تكلنا يوتيوب نم اللي يبغى مكوجو أجيب بعدين أنا وحاسس ده يبصني كانوا حكاوي رسم دونا عيارها نلاش عيارها كسم okay guys مقالك مين كده حكيلين واحد دعوتين and we can برانكي سمينا سواشة ودينا وحيت هاي ما أقطع نيك رجع إن حاس كسهرتي سلوع عين كريم اللي عط برانكو كسمي كت برانكي نوع كله لكن حاس كيس كور عيسو أدي النفط غير أكشوا محاو حسوس مسا سيد هذا بنك رجع هويس ولاش يحاس كيس كم كفتمو وحك استحاء لكن أنت صوحر وعفل ندورال كييو إن كسرتو أنت صو لعطو برانجيك لحسوس ميكرتا هذا لك فتماي حتى ولا سام حكادي تي بي ماكوس بس كده هذا لك فتماي لكن حاس كايجا سانا فيسبوك ده وريكتا ولا لعطو حناقي لعط وحناقي وجيك الصح وصوم مدقة. لا أنت أقولي حاس كم كفت مدقة. حاس ما راح حاس كي. الله معقول. وحيا الله قلت أيه دين. والله جيت ما بلاك. بستول الله صوب بحي مدعوك يقولوا فجاري. والله مقال كم كان دعوة ذي. نبهام حاضر يا مي. هنون كي لا ده مركي حاس كي هرت هذا لو عاي عم بولاشة عم بهاي ذا. مركا عنيك مقال كم بقول كي بقول ويقل دين الله هدتك برانجيا سمي. إن صفي عن مقالك وداو يتأسو فولا جناك اللي عاتك صدى والله ويا ويسا مرك اللي عات ويل فسيحنا وقراعي مقالك صفي عنك وداوتت ودلي حتى كان مرتك اللي عيان ما هني اللي عات إسو اللي وبرانكي برانكي مكو أقعد حتى مسيتين محايا لي برانكي قدام وحوك اللي جايبو عاي وعين عاي سمية وآه حاسك اللي عاتو أني كلي أنت كربنا وحنا ما كان تاوليش ودينا يا بل أرنتان رأيينا بالكسور دي بتحينا بلا المقال كان مقال كسيجا.